بختیار افتادیم و این ساعت دهانی بندگی کردن خداوند توش جنت بگرداند. از بیماری دل رنج میکشید، بیماری قند داشتن. با امروز که بختیار بودک 33 سال برادری بچون برابر بودیم، حالت میکردیم کار میکردیم. با خدا یک قناتم شکست نشید. نمیدونم چی بگم. انسان برادر بزرگ بودن، دست به خیر بدم یا انسان موفق بدم. بعد یه جور کاری بسو درجه عالی بودن که هر یک نمایش شده اول یک نیم ساعت قریب فقط درباره تینجی و امانی وحدت در پخچه یک دلی گپ میزدن. بعدم درم آسایشگاه شامبری مزه است که یک ساعت زیاد برآمد کرد. رو برآمد کرد که برآمد به همون جای چی میگن گریمیور یک گفت مزه نیست. نوروزی برادر ما گفت دل میسوزه دیگه. در افتادن او خورده در اون بالای همی میزایی که میشینیم در افتاکی خوابش کردن. ما اومدم بالای سر با دختر اومدن چی گپ شد تو کل کردن چند تا давление пас фишор хеле пасида будан. این دویم давлениеш баланд ки буд доруи барои давление паст кардан мехӯрд. Ин дафъ давление худаш фишор паст, 2 та дору бо фишор паст мехӯра буд. масад мегирем ки як бора бо паст мешавад. хеле худо гуфту хулоси гап охир он бор се гап гуфт, се гап гуфт. нафас намерасад, нафас намерасад, нафас намерасад. хеле гуфт хабс نمی‌دونم که بگید کسلات احساس که خیلی ازت فیزیکی و گفت که خیلی کرد تمام کرد. من نفهمیدم خیلی مردم یک هفته پیش باز خوش جان اومدم گفت ای جبری ما روز میریم وزارت فرهنگ گفت پیشنهاد میکنیم 60 ساله شدم خیلی گفت اون عنوان ما به تکیم باید هیچ عنوان ندارم. دو دختر داره نبیره داره بچهش یکم کورس میخونن نیت این خانه دار کنیش بود. گفت همین آرزو ما یکم بچه ما یک بار خانه دار کنم و بعد اونجا کار بمونم بخوانم بچه داناه و بعد توکلم به خدا.